مروچی شمے دیما پیش کنیں بلوچی ءِ گدار نازک ءَ۔ نازک سید ہاشمی ءَ نبشتہ کتا و 1976 ءَ اولی رندا چاپ و شنگ بوتا۔ بلوچی پلیٹ فارم ءِ یوٹیوب چینل ءَ وش اتک ئے۔ منا شرف شاد۔ گدار نازک ءِ اولی در۔ ہپتگی روچ انت کہ گوات باز وش ایں و پہ مولم کشی کہ پہ دریائے مردماں باز جوانیں مستاگے کہ پہ اشاں کمڑی ہم تاوان انت و توپان ہم بیرانی۔ پدا دو سئے روچ انت کہ پد مہ پد سنگار پر کنگ و آرگا انت۔ روچا وتی راہ ءِ سئے بہر جتگ و گڈی بہرا چو کہ اشتاپیں ربالا پہ گشادی و زیت کٹینگ ءِ جہدا انت۔ سوچوکیں برانزانی آسناکیں گرمیا سر پہ ایرمادیں سارتیا داتگ۔ بیگاہ ءِ ہونکیں ساہگ بانانی پشتا ہمینچک شہار گپتا کہ اودا نندگ و جوان و بزیں دیوان کنگ بی۔ چہ تیابا کمے برز ماں سہریں ریکاں یک کوہنیں سپری بوجیگے گدپانی سرا چو کلاتا اوشتاتگ کہ اے بندن ءِ مردمانی گوں نیلبوم و شہشنابیں دریاہا اشانی کوہنیں و نہ کٹوکیں دوستی ءِ منینوکیں۔ کئے زانت باریں چنت تہلی و وشیانی پریگیں سال اے دریا دوستاں ماں ہمے بوجیگا گوازینتگ کہ جلگموکیں زرا برے پہ کہیب و چو گوانزگ و ہندولا چنڈیتگ و شکینتگ، بلے تا مروچی اے تاسپیں بچانی پیشانیا نہ وشی ءِ کرچکیا نہ بستگ۔ صباہ ءِ بے اوستوئیں ساہگ اشی ءِ رو ایر شتا پہ ادارکے جل و مجل بی و مردماں بے شون کنت، بلے بیگاہ ءِ دلجمیں و دیرجلیں ساہگ دراج کشانا وتا پہ تیاب ءِ تریں ریکاں و پدا دریا ءِ آپا رسینیت کہ گوشئے زاناں ہمے نہنگیں بوجیگ ءِ ارواہ انت کہ انگت ہم ماں دریا ءِ گورماں شیکگا بے تاہیر انت کہ پہ حب و واہگ دریا ءِ آپا گورمبازیت و وتی دلا کمیں ترہینیت۔ اشی ءِ ساہگ بیگاہا چہ مستریں دیوان جاہاں یکے کہ دیوان کنوک ہم گوشئے زاناں کہ ماں ہمیشی ءِ جند ءِ تہا داسی ءِ چیرا نشتگ و وتی پاسا پہ گپ و تران و داستان ودان کنگا انت۔ وشیں گواتے سبک سبکا کشگا انت کہ ماں زراں وشیں مولمانی ترانگا دنت۔ ارزنیں ریک کہ دریا ءِ گواتا دمتگ و سارت کرتگ انت، ایشانی نرمگیں پشتا نندگ چہ پمبئیں بوپ و بالشتاں ہم بے ترانگ کنت کہ مردین، جنین و چک و چلانگ ہر کس چہ اشیا وتا بے بہر نہ کنت۔ مرچی اے پراہگا مردم گیشتر تریں، پرچا کہ آدینگیں و دوشی کس زرا نہ شتا و مرچی بزاں میدانی آزادی ءِ روچ بوتگ۔ دریا ءِ مردم ءِ کار چہ دوا در نہ بیت، یا کہ ماہیگ کشیت و یا کہ ماں سپری بوجیگاں سپر جنت۔ اے گپا ہر کس منوک انت کہ چہ دنیا ءِ نامدارتریں و جوانتریں کاراں یکے ہمیش انت، ہمے سپر جنگ و سپری بوجیگانی برکت انت کہ مرچی مردم ماہ ءِ سرا ایر کپتا۔ ماں سپری بوجیگاں سپر جنگا مید کتہ کار بیت، ملک پہ ملک گردیت و ہر ملک و آئی ءِ مردمانی جاورا زانتکار بیت۔ پمیشکا اشانی تہا لہتیں انچیں مردم در کئیت کہ گوں ناوانندگیا انچیں گپ جننت کہ گوشداروک بہمانیت و حیران بی۔ راستی نیمگا تگردی ہوٹل ءِ پارٹیانی سرا بازیں مردمے نشتگ و چاہ ورگ و گپ و ترانا انت، بلے چہ ایشاں کمیں یک کرا دگہ لہتے مردم انت کہ یک برز و گشادیں مردمی ءِ چپ و چاگردا نشتگ و آئی ءِ گپاں لکگا انت۔ بیا کہ نزیکتر برویں۔ او اے و ناہدا ناگمان انت کہ چانگ و دستی رونت و چینگ و دپ۔ بزاں گوں دستاں وتی دکا ریسگا انت کہ زاناں رگے پہ بندگا رستگے و چینگو وتی رہبند ءِ پدا جرمن و انگریز ءِ اولی جنگ ءِ گپاں انچوش جنگا انت کہ گوشئے زاناں وتی جندی ہم گون بیتگ۔ ہمینچکا چہ پشتا یکیا گوانک جت۔ اے ناہدا! اے ناہدا ناگمان! ناہداہا یک برے چک جت و چارت، پدا وتی سری پہ نواہگ چنڈینت و گوشتے، اے سیہدی جت و مردما وازگا ہم نئیلنت۔ او ناہدا! او ناہدا ناگمان! کوکار ءِ توار چہ ہوٹل ءِ تہا پیداک ات کہ ناہداہا آئی ءِ گالوار ہم پجا آورت۔ اے عبدل راستی چونیں جنجالے! تو بچار ناہدا ءِ رشتی پروشت۔ دگریا پہ زہر درائینت۔ ہئو، تو بچار مردما نئیلیت، دم پہ ساعت دیما آڑو بیت۔ ناگمانا پہ دلپروشی گوشت۔ اے ناہدا، چاہ ورے چاہ؟ عبدل ءِ توار پدا اشانی گورے چیرا گوست۔ ترا کہ چاہ دئیگی انت گڑا بیارے و جہندم ببئے، بے سیت۔ یکے ءَ آہستہ گوشت ءُ ناہدا ءَ پہ جاک گوشت، ہو ہو! عبداللہ چاہ آورت ءُ اتک ءُ ناہدا ءِ دیما ایر کرت ءُ وت ہم نشت ءُ گپ گوشدارگا لگت۔ یک ءُ دو مردم ءَ پہ نہ وشی یک یک چمے عبدل چارت، بلے ناہدا ءَ بچکندگے جت ءُ چاہاں سرکے گپت ءُ وتی گپی پدا سندو دات۔ اے کورمیداں یکیں روچا، ہما یکیں روچا کہبے 100 بالی گرابا چو بالی مدگا سہر بست۔ چہ ایشاں کمیں پشت سئے جنین ءُ دو سئے چک نشتگ انت۔ چک گوں ریکاں لیبا انت، یک جنینے روگے بندگا انت ءُ دومی آہیا چارگا انت ءُ سئیمی گوشے زاناں دنیگتا گوں وتا اڑتگ کہ چے بکنت یا چے بگوشیت کہ آ دگہ جنینا پہ ارمانی درائینت۔ ماسی پاپیاں مارا روگے بندگی ہم پیش نداشت کہ چہ ہشکیں نندگا دستے سرینتگ ات۔ دستے سرینتگ ات کہ کلدار کٹتگ ات۔ سئیمی ءَ چستا درائینت کہ گوشے زاناں پلے دستی کپت۔ پاپیا وتی زانتکاریں چم گران گرانا چست کتنت، سبکیں بچکندگے جتے، وتی دستی داشتنت۔ یک برے وتی کر ءُ گوری چارت کہ دگہ کس دلگوش نہ انت۔ نی دیمی پدا ترینت ءُ وش وشا گوشتی، ترا ورنا وت پہ کارا نئیلیت منی مہبلوک۔ وئے وئے، باریں ماسی پاپی، مارا مپتا بنام مکن ابا۔ مہبوکا پہ گڑگ بلے میزان میزانا گوشت۔ ماسی، ماسی پاپی، ماسی پاپی، آ انت، آ انت کہ پیداگ انت۔ سئیمی جنکا اشتاپ اشتاپ ءُ پہ سک سکی گوشت۔ گوں ایشی ءِ چوش گوشگا مہبوک انچوش گڑت کہ نزیک ات کہ پہ بے سمائی چست بہ بیت، بلے ماسی پاپیا مردینی کندگے جت ءُ تزری ریکانی سرا پہ ترندی دور دات ءُ دومی دست ءِ نیاگ گوں رگا ہم ایر کت، گوں ہر دوئیں دستاں مہبوک ءِ کوپگی گپتنت ءُ گوشتی، او شوم، ترا چون ایں؟ کجا روئے؟ تو بچار، ترا اے گونڈوئیں ہجک ہم بڈیت۔ تو باری وتا چوش گنوک کتا، مارا با بیزار ایں۔ تئی ہیرا ہدا وت بکنت۔ ہجک ترا دریائے مردا شر جتا۔ چشیں بے نامیں جنک من وتی گیرا ندیست با۔ واللہ، منی واللہ ماسی پاپی ہمودا دل شت۔ مہبوکا پہ تستگیں ساہے ہلتے نپس بالا آورت ءُ گوشت، وئے مہبوک، اے ہجک وتی ہمساہگ انت ءُ تئی دلی دزگوہار انت۔ پاپیا درائینت، واللہ ہجک، دگہ برے گوں من چشیں مشکرائی مکن، منا واللہ ہچ تب نہ کنت۔ مہبوک انگت ہم پہ وت نیاتکگ ات۔ شریں، شریں، نی وتی کچیں دپا پچ مکن ات، بچار ات کہ مردیں چک جنگا انت۔ پاپیا پہ سرپد کنگ گوشت۔ ہشکیں ءُ ارزنیں ریکانی دامنا یدار ءُ راچن برزا انت۔ دریائے کمانیں تیابا اے انچوش پر ردنت کہ گوشے زاناں پہ گرہتاچیا سواراں وتی بور ءُ مہری ہمردا داشتگاں ءُ پہ بنگیج ءِ پرمانا مندو انت۔ لہتے بچک ہمے یدار ءُ راچنانی پشتا تر پر ترگ ءُ گریک ءُ لیبا انت۔ چپی نیمگا گواپارے کہ آئی ءِ سرا ماہور۔ بیایت کہ چو حلواہا انت، بیایت کہ گرما گرم وش انت۔ زلیہا یک گوانکے جت کہ گوشے زاناں گوشگا انت کہ اگاں کسے پش کپت میاری وتیگ انت۔ آئی ءِ اے گوانکا کار کت کہ یکبرے آئی ءِ منجل پدا چور بوت۔ چہ شریں دمانیا رند یک ورنایے ءُ آئی ءِ سنگتا گوانک جت۔ او ماسی زلیہا، نیم کلدارے ماٹ یک چکیا بدے کہ کاریت۔ من چو پنڈی 8 آنہ ءَ نباں، دگہ 4 آنہ ءَ پش کپتگ ءُ بس۔ بس، بس، دیمش مدے۔ پدا گوں وتی سنگتے گوشت، بازارا رویں کوپتا ءُ چاہ وریں شتریں۔ پنڈی ءُ آئی ءِ سنگت گلی پاد اتک ءُ دیم پہ بازارا راہ گپتنت۔ آیانی کرا نشتگیں دگہ دو ورنا لڈی لیبا اتنت کہ گوشے زاناں وتی زندمانی ءِ مستریں لیبا گلائیش انت۔ جلو، جلو بچا، بیا اے روگا بار وتی ناکوا بدے۔ اے شومیں جانشو کہ ہر روچی درانیں، پیر بیتگ بلے انگت روگا گوں کوہاں اڑینانیں۔ پیر مردے کہ کمیں پشت نشتگ ءُ روگے سراچگا ات، چکی جت ءُ پدا وتی کشا نشتگیں بچکیا گوشتے، جلو منی پہ برو ناکو شہدوست ءِ روگا بیار۔ ناکو، وتی کاجایاں یک برے وراں۔ بچک ءَ پہ بے میاری درائینت۔ بیا ابا تئی کاجایاں داراں، برو جلدی روگا بیار، گڑا بنند ءُ بورش۔ بچک ءَ کاجا وتی کیتو ءَ جتنت ءُ درک ءَ شت ءُ کنتان ءَ روگی آورت ءُ ناکو ءِ دیما بوستگ ءَ دوری دات۔ ناکو ءَ اینگر آنگر کرت کہ بچاریت کہ باریں باز سراچگ لوٹیت کہ اناگہ ءَ گڑیت۔ مردم اڑے روگا چوش دریت ءُ پدا نوکیں روگا۔ ناہدا نرنڈگا انت۔ کورمید ناکہ روگے گوازگا زاننت ءُ ناکہ گیشینگا۔ دریا ریچ ات۔ لہتیں ورنا تلک گوزی لیبا اتنت کہ دگہ بازیں مردمے آیانی تماشا ءَ چارگا اتنت۔ تلک گوزی باز رنگا لیب کنگ بیت و باز جاگہاں، بلے اے بندن ءِ لیبے دگہ رنگیں کہ انچوش لیب کنگی وش انت، ہمے رنگ آئی ءِ ندارگ کنگ۔ لہتے بچک سٹکی لیب ءَ اتنت و دگہ لہتے کپی ءَ و دگہ دو بچک ءَ ماہیگی کارچ بریں ہڈ گون اتنت کہ ایشانی دپ چو زہما انت، نشتگ انت و تریں زمین ءِ سرا یدار، بوجیگ، ماہیگ و دگہ بت کشگا انت۔ کمیں پشت دگہ لہتیں ورنا بازاری لیبا انت کہ دو ورنایاں آیانی نیمگا چک جت و پہ تژن اش گوشت، کور میداں، اے وہدی نی بازاری ءِ وہد انت، بزاں مرد وتا پیش دارنت کہ ما چشیں لیبی ایں، بلے بیاینت نا، بیاینت نا، اے شپی کالا ٹیمبک ءِ ریکاں اگاں یک لیبے ببراں۔ لہتے جنک مہرگی لیبا انت و دگہ لہتیں آپو چنگا انت کہ اشانی وشمنیا آپوا کہ کل کنے ہپتمی روچا مہرگ بنت، بلے بئے ہمیش انت کہ کل کنگ ءِ وہدا ہچ بچک آیاں مگندیت۔ ہپتمی روچا کہ مہرگ کلا مان نہ بیت ہم اے دلپروش نہ بنت و ہما دمانا یکے چستا گوشیت، اے ہمے مامی نہ انت مامی؟ اے مزنیں بہیائے۔ ہمے مئے رندا بیتگ نہ؟ آئی ءَ ہمے دیوال ءِ پشتا سرک کتا، پمشکا مہرگ نہ بیتگ انت۔ من مرچی رواں آئی ءِ ماتا گوشاں۔ دومی جنکا درائینت، انوک، اے انوک، اشی ءِ مات ءِ لوگا مرو۔ پرچا جانی؟ زی نا مامی ءِ پتا اشی ءِ مات ولا انچو جتا، انچو جتگ نا۔ اے ہے، پرچا؟ ہمے سیکی واڑو نہ انت، ہمیشانی لوگا شتگ۔ مئے جانا دور با، مئے جانا دور۔ چہ دیر یک کلانہیں جنینیا گوانک جت، شروک، او اماں شروک، بیا اے چکا بیدار گوں کہ من رواں بازارا۔ شروکا مہرگی لیب یلہ دات و درکا دیم پہ ماتا شت۔ چہ ایدگہ جنکاں مسترینا مہرگ دستا کتنت، کلی ہراب کتنت و گوشتی، لیبو لیبو توسو، لیبو لیبو توسو۔ دگہ دو کسترینا کوکار کت، مئے مہرگاں، مئے مہرگاں! بلے دانکہ اشاں سار کت آ شت۔ اے دوئیں جنک پدا ہمے کلانی پٹگا لگتنت کہ بلکیں دانگے پش کپتا، بلے ادا ہدائے نام ات۔ پاد اتکنت و دیم پہ تیابا شتنت، دست اش ششتنت۔ بلے وہدے کہ آ دگہ جنکش دیستنت کہ آپو چنگا انت، اے ہم پدا گوں آیاں ہوار بوتنت، پمے امیتا کہ آپواں کل کننت کہ دیم ءِ آدینگا مہرگ بنت۔ کم کما روچ نی جہل روان ات و اے ندارگ کم تران ات، دانکہ روچ ءِ بڈگ ءِ وہدا ابید چہ ہوٹل ءِ سرا نشتگیں ہما مردماں کہ ناہدا ناگمان ءِ جرمن ءِ جنگ ءِ داستانا گوشدارگا اتاں، تیاب کروا ابیتک بوت۔ گدار نازک ءِ دومی در۔ سرشپا گواتیا سر کت کہ چہ ماہ ءِ گوش کنگا رند ترندتر بوت و ہرچنت کہ ماہ بزتر بیان بوت، گواتا پر کنان کت۔ نازک ءِ لوگ واجہ ناہدا میرین کروسانی سئیمی بانگا جانشواں گوانک جت۔ اشانی بنگیجی گوانک وپتگیں مردمانی گوشاں نہ کپت۔ دومی گوانکا نازک پچ درہیت، پاد ات و وتی گندلانی سرا نشت، وتی گوشی رپتاں و جانشوانی گالواراں لکگا لگت۔ چوشی زانت کہ اے میرین ءِ جانشو انت، بلے انگت ہم ہچی نہ گوشت، پرچا کہ آئی ءِ دلگوش گوں گوات ءِ توارا ات کہ آیانی دیمشود ءِ دو لکیں پلمنان شاپگ و شیزارگا ات۔ دریا بیلا پیداگ ات، پمیشا گورمانی توار ہم گیش بیان ات۔ چہ کمیں جل مجلا رند جانشوانی سئیمی گوانکا نازک گوں وت دلگوش کت۔ آیانی پسوا گوانکی پچ دات و دیمی پہ ناہدا میرینا ترینت و ناولتے، بلے وش وشا گوشئے زاناں نلوٹیت کہ میرین پاد بئیت۔ بلے آئی ءِ لوگ واجہ لیٹ ات و پاد ات، جان کشانا گوشتی، نازل، ما آگاہاں۔ جانشواں چنت گوانک جتا؟ جانشواں؟ او ہو، یکے۔ اناں، دو گوانکش جتا۔ نازکا پہ بہ و بکڑی گوشت۔ نازل، چہ گپے؟ بلکیں انگت تئی دل واب انت۔ من وا دوشی بے وہدا وپتگاں، پمیشکا منا بست نہ بیتگ۔ زیکیں نیمروچ ءِ گوات انت کہ بندی بستگ و یکش ترند بیان انت۔ نازل، اے گواتا سرشپا سرگ زرتا، آ نیمروچا بلندو انت کہ ہر روچ رچیت، تو اے دوئیناں یک مکن۔ من یکش نہ کناں، پمشکا ترساں کہ توپانی ءِ بنگیج مہ بیت۔ ناہدا وتی چرنیاں پر کنگا گلائیش ات۔ نازک ءِ دل و دین گوں گوات ءِ توارا اتنت۔ پہ آئی ءِ نزا گوات گوشئے زاناں پر کنان ات۔ پہ بے تاہیری گوشتی، ادا گوات چش ترند کشگا انت، زرا بارے چون انت ہدک ءِ پت۔ چہ کمیں مامانگیا رند آئیا تاہیرا نہ اشت و پدا گوشتی، ہدک ءِ پت، بچار گوات سک ترندے، اگاں مرچی زرا نہ روئے شرتر انت۔ بلے ناہداہا وتی چرنی پر کتنت، نہاری ءِ سندی دستا کت و بے توارا چہ لوگا در ات۔ گوں ناہدا ءِ در آیگا جانشواں درائینت، ناہدا، زاناں مرچی واب کپتگئے؟ ما سئے گوانک جتگ، نی ماہل ءِ ماتا توار پچ داتگ۔ ناہداہا جانشوانی گپانی پسو نہ دات، دیمی چست کت، ششتگیں آزمانی چارت۔ جانشواں ہم وتی دیم برزا کتنت و رپتگیں آزمانش چارت، بلے پہ بے سمائی۔ ناہداہا دیم گوں جانشواں ترینت و گوشت، بچکاں، مرچی گواتا چون گندیت؟ جانشواں یکبری یک و دگرا چارت، بلے کسا ہچ نہ گوشت۔ ناہداہا پدا درائینت، گوات ترند انت نا؟ ہئو ناہدا، درستاں یکپارگی گوشت۔ شمئے دل ہم چہ جنینی دلیا مستر نہ انت۔ ناہداہا گوشت و پہ ترندی رہ گپت کہ جانشواں ہم گوں ترندیں گاماں آئی ءِ رند گپت۔ ابید چہ آیانی پادانی کشپ کشپ و جانشوئی ءِ بڈا لونجانیں رگ ءِ سرپانی چلک چلکا دگہ درست بے توار اتاں۔ البت گوات آیانی گوشاں شاپگا ات کہ ہر رنگیں دگہ تواریا چہ آیانی گوشاں گار کنگا ات، بلے جانشواں وت ماں وت وازگ پدا بنگیج کت۔ چہ اشانی رہ گرگا رند نازک ءِ دلا دریک دریک زرت و دلگوشی ہماہانی گالواران ات کہ کم کما چو منو منوا بوتنت و گڈسرا چہ اشی ءِ گوشاں کپتنت۔ گوات ءِ کولے پہ ترندی چہ دروازگا پترت کہ لوگ ءِ دل ءِ پچیں تگرد ءِ لمبی چست کت و پہ زمینا جت کہ اشی ءِ توارا نازک ءِ مستریں جنک ماہلا وتی چم پچ کتاں، چاریت دانکہ مات دروازگ ءِ دپا اوشتاتگ۔ اماں! جی اماں، تو آگہ ئے؟ ہئو اماں۔ ہدک ءِ پت اے گواتا زرا شت۔ من گوشت مرو، بلے منی گپ ءِ جوابی ہم نہ دات۔ منی شر زاناں، ہدک ءِ پتا من شر زاناں۔ تئی پت ءِ جند انت گوں وتی پہراں۔ من نزاناں منی دلا چون انت کہ ہچ نہ منیت۔ یک شریں دمانیا بے توار بئیگا رند گوشتی، ماہل، اماں تو آگاہ ئے؟ ہئو اماں، پرچا زاناں؟ پیرل و ہدک ءِ دلگوشا بدار گوں، من رواں تیابا، دریاہا چاراں و کایاں کہ مرچی گورم سک توارا انت۔ نازکا چوش گوشت و ماہل ءِ جواب ءِ گوشدارگا ہم مہتل نہ بوت و دیم پہ تیابا رہادگ بوت۔ 22 ماہ ءِ کپیں دیم ءِ زردیں روژنائیا دریا ءِ گورم گوں زرچہ و کوردیم و اسپیتیں گجاں پرشان و وتی تنکیں لنٹاں گوں سیرمگیں ریکاں سمارانا پہ ہشکیں ارزن رنگیں ریکاں رسگ ءِ جہدا انت کہ ہر رندا یک بوگے دیمترا کنزان انت۔ یک شریں دمانیا نازک ءِ دیم گوں دریاہا ات و اوشتاتگ ات۔ پدا وتی چپ و راستا چکی جت کہ دگہ راچن و یداراں بچاریت، پرچا کہ آئیا وتی دلا گوشتگ ات کہ مرچی باز کس زرا نہ روت، بلے آ رد ات، پرچا کہ گیشتر یدار و راچن زرا شتگ اتنت۔ یک گپے و اش انت کہ مید دانکہ وتی یدارا تیلیت و آپ کت کنت، پہ آئیا توپان نہ انت۔ پدا چہ بازیں روچے ہشک و کوریں روگ و آیگا رند، پیری و پشت پیری سنگارا پر کتگ و اتکگ، کس چہ اے بیدا بہرے گرگ لوٹیت۔ نازکا وتی جند ءِ دل گوشت، زاناں منی دل وت نزور انت۔ اگاں اے گواتا ترس مان بیتیں، گڑا اے درستیں سنگار نہ شتگ ات۔ پمشکا وتی دلی ڈڈ کت و تسلا دات کہ اے گوات و گورم پہ ہیر و وشی انت۔ پدا ترانگا کپت کہ آ روچی کہ ناہدا شمبک ایشانی لوگا اتکگ ات و گوں میرینا یکجاہ سبارگی کتگ ات، آ روچی ہم ہنچیں گوات و شرتگے کپتگ ات و سنگار ہم زرا شتگ ات۔ آ روچی ناہدا شمبک ءِ بچ ہم زرا ات، بلے آ مزن دل تپرکا نہ ات۔ میرینا ہم گوشتگ ات کہ گوات تیابا انت، زرا زور نہ جنت۔ ہما روچا چیردانی کہ چہ زرا اتکگ اتنت، آیاں ہم گوشتگ ات کہ زرا گوات ترند نہ بوتگ۔ اے ترانگا نازک ءِ دل ڈڈتر کت۔ نازکا سما نیست ات کہ آئی ءَ سک دیر انت کہ ادا اوشتاتگ کہ یک اناگاہ ءَ ملا ءِ بانگ ءِ توار آئی ءِ گوشاں کپت۔ آئی ءَ وتی گشان کہ کمیں چہ سر ءَ لگوشتگ ات، برابر کت۔ آئی ءِ راستیں کپی وتی جیگ ءِ سرا مان پوشت و لمبی چپی کوپگ ءِ سرا دور دات کہ آئی ءِ کر ءَ بستگیں کلیتاں چلکگ جت۔ میزان میزان و چک و پد بیانا دیم پہ لوگا رہ گپت۔ چہ شریں ادارے رند چک ہم چہ وابا پاد اتکنت۔ روژنائیا ہم مان شانتگ ات۔ گوں روچ ءِ ٹکا ماہل شت و سپوری ءِ گورا شش تنیگ و چار پیسہ ءِ باکلیں گپت و آورت۔ ادارکے پیرلا چہ لالو ءِ ہوٹلا سئے کوپ چاہ ہم گپت و آورت۔ ماہلا 12 سال ات، پیرلا 9 و ہدک 2 سال و نیم ءِ تہا ات۔ ہر چاریں چک و مات دیم پہ دیم نشتگ و نہاریا اتنت کہ گوشئے زاناں تہاریا مان شانت۔ نازک گڑت، دست ءِ دپاری پدا ایر کت، پہ بے تاہیری چست بوت و ڈنا در ات۔ دانکہ چاریت کہ جمبری پٹہے روچ ءِ دیما مان ترتگ۔ ماہلی گوانک جت و گوشتی، اماں ماہل، براتاں دلگوش کن کہ من رواں تیابا چاران و کایاں۔ ماہل حیران ات کہ ماتا چون انت، بلے نزانتی کہ چی بگوشیت۔ ہمینچکا ہدک پاد اتک و شت و مات ءِ پشک ءِ کری گپت کہ آئیا بڈا بکنت۔ نازکا ہدک پہ بے سمائی کشگا کت و دیم پہ تیابا شت۔ راہا ہدک وتی منا گوں ماتا گپ جنان ات، بلے آئیا سما نہ ات۔ دانکہ تیاب ءِ کرا رست، ہدکی چہ کشگا ایر گیت و وت ریک ءِ سرا نشت۔ ہدک آئی ءِ دیما ریکانی سرا لیب کنگا لگت۔ کم کما جمبر بزتر بیان و آزمانا پوشان ات، گواتا ہم پر کنان کت۔ دریا ءِ کر ءِ گورم چو کوکرا اتنت و دریا ہم پٹا پٹا ات کہ توپان ءِ پیژراہ ات کہ نازک ءِ دلا ہم بے تاہیریانی توپانے چست بیان ات۔ شبریچی پیداک اتنت، چہ گوات ءِ ترندیا اشانی آچار نلا نل اتنت و گوشئے زاناں بال اتنت و پیداک اتنت۔ پہ میداں اے رنگیں گواتا یدار و راچنانی تاچگ مزنیں حب و واہگے داریت کہ گوں مرچیگیں گواتا وتی دل ءِ مرادش رستگ۔ بازیں ناہدائے ماں انچیں گواتاں وتی مٹ و ہمدروریں ناہدا و آئی ءِ اولاکا گوانک پر کنت کہ ہر یکے وتی ناہدائی و اولاک ءِ تیزی و تیاریا منینگ ءِ جہدا کنت۔ زر ءِ مرداں اینچو بے تاہیری نیست ات کہ اینچو برزا آیانی لوگ ءِ مردماں دل تپرکہی ءِ اومالا جتگ ات۔ پمیشکا تیاب ءِ سرا مردین، جنین و چکاں مچکا ات۔ ہر کس وتی لوگ واجہ، برات و چک و پتانی راہ ءِ چارگا ات۔ ہر کسی کہ مردم اتکگ اتنت، آیانی گیمرتگیں دل بود اتکگ ات و ماں نیم مردگیں ساہش نوکیں زندے کپتگ ات۔ گڈی یدار و راچنانی مردماں گپ جت کہ زرا گوات پر کنان انت و باز جاگہ گواتا ہئور ہم گون انت۔ اشاں باز چیردانی ہم دیستگ کہ میتگاں آیگا چانپگا بیتگ انت۔ چہ شبریچی سنگار ءِ آیگا رند تیاب ءِ کرا یکبرے مچکا کمتر ترت، بلے چہ اداریا رند پدا مہلوک سرجم ات۔ چیردانیانی لوگ ءِ مردم و سباہتانی پہ امیت و بے امیتی ہمے تیاب ءِ کرا نشتگ انت و چمش گوں دریا ءِ بے تاہیر و دگلگ و گورم آدرہیں زرا انت کہ تا دیرا بے کہ گورمانی پروش ءِ اسپیتیں گجاں دگہ ہچ گندگ نہ بیت کہ ہر کس وتی چمانی ہردگاں ریچگا ات۔ کدی یک آچاری بوجی ظاہر بہ بیت و ہم آئی ءِ وتی جند ءِ مردمی یدار یا راچن بہ بیت۔ پرچا کہ اے رنگیں دماناں ہر کس ہر کس و دور ءِ ناکس انت۔ اشیا کس وت گند و وت چار و وت واہی ہم گوشت نہ کنت۔ ابید چہ اشیا پہ کسی دل ءِ واہگا اے رنگا بوت ہم کنت۔ رندترا گوات انگت پر کت و ترند کشگا لگت کہ گوں اشیا رہچاریں مردمانی دل تپرکہی و پری پری ہم گیش بوت۔ گدار نازک ءِ سیمی در۔ چہ تیابا کمیں دیر یک دار ءِ گدامی ءِ دیوال ءِ کرا یا ڈکی ءِ سرا سئے چار ورنائیں مرد نشتگ اتاں کہ چہ آیاں یکے وتی منا میتگ ءِ جوانیں سر و مستر ات۔ آئیا دیرگندے دستا ات و سہت و دمان چمانی کتگ و زرا پہ آچاریا گندگ ءِ امیتا ہیرتچاری کنگا ات۔ چہ اشاں یک کرا دو مردم اوشتاتگ ات و وت ماں وت گپ جنگا اتنت۔ واجہ باز دل تپرکہ انت، پمشکا دیرگندا چہ چماں دیر نہ کن۔ چے؟ تو چے گوشت؟ من گوشاں واجہ پہ سنگار ءِ نیایگا سک بے تاہیر انت کہ دیرگندا چہ چماں دیر نہ کن کہ بلکیں آچاری بوجی بگندیت و دلی تاہیر بگیپت۔ اشی ءِ ہدامرزییں پت انچش بیتہ۔ چشیں وہداں سک دل تپرکہ بیتگ و سرسری جتگ کہ چون بکنت۔ ترا ہم اگلا برتہ۔ پرچا؟ تو زاناں واجہ ءَ پجا نیارے؟ اے گپ تئی راست انت کہ اشی ءِ واجہیں پتا چشیں وہداں مزنیں تگ و تاچے کتگ و سک دل تپرکہ بیتگ، بلے تو زانے کہ اے واجہ گوں دیرگند ءَ چے چارگا انت؟ سنگارا، دگہ چے؟ شر، نی ترا جستے بکناں؟ بکن۔ گوات کجام نیمگا کشگا انت؟ اے نی جستے کہ تو من ءَ کنے؟ تو وت زاناں نزانے کہ چہ کجام دیما کشگا انت؟ بچار آ کرا لہتیں ورنائیں جنین اوشتاتگاں۔ تو اڑے مردمی ئے چی ئے؟ پرچا؟ باریں تو زہر گپتگ ئے؟ من ہاکا زہر نہ گراں کہ من دگہ گپے جنگایاں و تو چشیں گپاں جنے؟ اے درست مئے مات و گہاراں۔ و ہنی بزگ پہ وتی مردیں آدماں پہ دل تپرکہی و بے تاہیری ادا اتکگ انت و اوشتاتگاں۔ و توئے کہ اے رنگیں بے لجیں و بدیں گپ جنے؟ اے وہدا ہر کسا باید انت کہ ماں ایشانی درداں شریدار بہ بی۔ اے باز لجی گپے۔ من نزانتگ کہ اے دمانا ہم تئی دل و دین گوں بدیں سساہاں پہ جنیں آدماں چوش انت۔ اگاں منی دستا۔ ہاں، ہاں، بس، بس، سرد بئے، سرد بئے۔ من ترا اے جست کت کہ گوات چہ کجام دیما پیداک انت، تو آ دیر اوشتاتگیں جنیں آدماں تو گندے، او پہ ہمے گپا تو بد برتگ؟ اے بد برگی گپے۔ منا بل کہ وتی گپا سرجم کناں۔ شر بگوش۔ بچار، اے گوات چہ اے جنینانی پشتا کشگا انت و اشانی بالادا گیشینگا انت۔ تو یار باز کپتگیں مردمے ئے۔ اپو پدا انچیں کپتگیں گپا جنگا ئے۔ ہاں، نی من ترا مناں۔ بلے اناں، ترا ہچ نہ مناں۔ البت اگاں اے گپ تو گوں آ دیرگندی واجہا بجتین انت۔ پرچا؟ منی برات، اے جنین منی و مات و گہاراں، بلے آ واجکارا اے دیرگند پہ اے ہاترا چما نہ انت کہ پہ بے وسیں زرے مردانی آیگا بے تاہیریں، بلے ماں اے دیرگندا اے واجہ ہما دیر اوشتاتگیں جنینانا چارگا انت کہ ترندیں گواتا آیانی دراج و ستریں پش گوں آیانی جانا پر لچتگاں۔ اے مئے واجکارانی مہربانی انت کہ پہ ما اش کننت۔ چہ کمیں ہرچاری و مامانگ و سسا رند آئی ہمراہا پہ بہمانگی و زہر درائینت۔ راست گوشئے یار کہ اے واجہ دیرگندے دیم گیشتر گوں ہما جنینان انت۔ نی باور کنئے نا؟ راست انت۔ و تئی آ گپ ہم راست انت کہ زردارے داتگیں ہچ داد بے نیمون نہ انت۔ اچے تئی دل ء اشانی دل پہ ما گریباں سچیت؟ اناں، بلے واجہ لہداد چہ اشیا دانکے گہتر انت کہ چو اشیا اے رنگیں کپتگیں کار نہ کن۔ چے گوشئے؟ آئی ء چشیں ہانوادگی و پارسائی ء مچار، آ چہ اشیا ہم گندہ تر انت و گندہ تریں کار چیر چادری کنت۔ بلے من آئی ء نام پہ بدی نہ اشکتگ، البت ہوڑی ء سک نام کپتگ۔ آ دیوانا کہ واجہ لہداد نشتگ، بزاں وتا و ہرکسا پندیت و نندیت۔ بزاں اے ہمے یکیں نائے سر و بن انت۔ بلے مزنیں چیزے۔ ترس و مزنیں چیزے، بلے کئی ترس؟ چہ ترس؟ اے چہ وتی چکانی ماتا سک ترسیت۔ بلکہ من انچو ہم گوشاں کہ مزنیں جن مریدے۔ تو چطور زانے؟ چوناہیگا اشی حالا ہرکس سہیگ انت، بلے منی سنگت اشانی ہمساہگ انت و آئی لوگی اشانی لوگا رو آ کنت۔ ہمائیا منا گوشتگ کہ اشانی لوگا مردین جنین انت و جنین مردین، مرداں بے ہبر نیست، جنانی بادشاہی انت۔ پمیشکا اے چہ ترسا وتا پاشک نہ کنت و گیشیں دزجنی نہ کنت کہ آئی لوگ بانک اگاں سہیگ ببیت، اشی سیہرو کنت۔ اچے بزاں اشی مپتیں زنڈے گپ انت کہ من دیوان و مجلساں جنتش۔ اشی گپ لوگا دراتک ہم نہ کناں۔ اگاں اشی لوگ مردم مستریں ٹاہے بجننت ہم اشیا چشیں دل نیست کہ گوں آیاں گلگ ہم بکنت۔ بس تو بزان کہ اے واجکارا لوگ جنین چو بزا دوش انت۔ بلے کاری سہیگے کہ اے مردا کمیں لج و غیرت مان۔ ترا شاباش انت۔ و منی نزا اے چہ بہیاتریں مردماں یکے۔ من زانت نہ کناں کہ تو ماں اشیا کجام غیرتی کار دیستگ۔ تو سہیگ نئے کہ ہمیشیا دادوئے بچ یک روچے جتگ؟ پرچا جتگے؟ زاناں گندگیں کارے کرتگے؟ گوشنت کہ دادوئے بچ دو سے رندا اشانی لوگ پشتا اشیا دیستگ۔ واجہ غیرت پاد اتکگ، مردی جتگ۔ ہاں۔ ترا میار پر نیست کہ تو راستیں حالا سہیگ نہ ئے۔ بندرا گپ اش انت، اشی جنک کہ مردا و چنت سال انت کہ اے ملکا نہ انت۔ اشی جنک گوں ہمے ورناہا کانٹکو انت۔ اشانی ربالو ہمے نپر انت کہ اشانی لوگا چلوپگ کنت۔ ہمے جنک ء جندا وت منتگ کہ واجہ ء جنکا وشیں تیل و انتری پریں شیشگ ماں آبریشمی دزمالا پتاتگ و داتگ انت کہ اشیا برتگ انت و دادو ء بچا داتگ انت۔ چوناہیگا واجہ ہم سہیگ انت، بلے یک روچے وتی دیستگ کہ آئی ء جنک ماں دریگا درنجلک انت و دادو ء بچ دیر بانی ء پشتا اوشتاتگ و ہر دوئیں اشارہ کنگا انت۔ بس مرد ء گہرتا جہ جتگ کہ تچکا شتگ و دادو ء بچی جتگ، بلے گوہی وارتگ کہ وتی جنک ء یک دانکے ہم کت بکنت۔ گڑا بزاں اے مزنیں بہیائے۔ اچے تئی ہیالا چی یے؟ تو تہنا پہ اے گپا گڑتگئے، بلے اگاں ترا دگہ گیشترین و گندترین گپاں بگوشاں، تو دستا سرا کنئے و ملکا ہم یلہ دئے۔ اناں واجہ، من چد و گیشترین گپ اشکت نہ کناں۔ البت پہ اے گپا سک بژنیگاں کہ دومی واجکار کہ من گہتر کتگ ات، اے چہ واجہ گزابیکا ہم گندتر بوت۔ پرچا کہ آ مردے کہ چہ وتی جنا بترسیت، بزاں آ بہیائی ء گڈی سیمسراں رستگ۔ پیسرا ما جنگیناں زئی کلاگ گپتگاں تو اے واجکارانی بارہا ما دلجم بوتگیں۔ بلے چو کہ تو گوشئے، اچے شگر اللہ زئی ہم ساڑائیگی نہ انت۔ بلے ترا گپے گوشاں کہ شگر اللہ ء کٹم ہم ہما جنگیناں زئی ء پوناتگ۔ کہ اے ہماہانی سانگ بند انت۔ بلے سانگ بندی مردم ءَ گندگ نہ کنت۔ سانگ بندی گندگی ہم کنت۔ بچار اگاں یک آریپیں و بوہیریں بزاں غیرت داریں کٹم یا یک کپتہ سما و گندہ سسائیں نشارے برسیت، بزاں آ کٹم ءِ باما جورکان ءَ دات، پرچا کہ کپتگیں جنین ہچبر پدا پاد نئیت، بلکیں سرجمیں لوگ ءَ پونائیت و گڈسرا مردین ءَ ہم ہمے رنگ ءَ چو ہمے واجکار ءَ بہیا کنت۔ بل سوچ اے کلام جتانی گپاں۔ بریں بازار ءَ کہ منا توکل ءَ گوشتگ کہ پہ منا ہوٹل ءَ بنند، آ مئے راہ ءَ چارگا انت۔ گدار نازک، در چارمی۔ ناہدا سیکی تیاب ءَ گوں وتی دوئیں بچاں اوشتاتگ و آئی ءِ چپ و چاگرد ءَ مہلوک ءَ چو مرگ ءَ چور بستگ و ہر کس پہ آئی ءِ گپانی گوشدارگ ءَ ہدوناک انت۔ آ ہم مردمانی میانجی ءَ اوشتاتگ و کمیں گوشئے زاناں دل تپرکہ انت، بلے وتی دل تپرکہی ءِ چیر دئیگ ءِ جہدا انت۔ ناہدا سیکی یک باز جوانیں میدے، آئی ءَ وتی ورنائی گوں ہمے مردوار و گنجانی دریا ءَ بند و گلائیشی ءَ گوازینتہ۔ ہر کس آئی ءِ ناہدائی ءِ منوگر انت۔ مردماں شر یات انت کہ یک سالے ہمے رنگ ءَ گوات سک ترند ات و آئی ءِ جانشواں ترست و جواب دات، بلے ناہدا سیکی ءَ وتی دوئیں بچ زرتنت و زرا شت۔ مردماں وا ایر جت، بلے وہدے کہ آ بیگاہ ءَ گوں پریں یدار ءَ آتک، مردماں منت کہ آ دریا ءَ ماں ہرچ رنگ ءَ پجہ کاریت۔ گوات ترندی و دریائے بے ڈولیں گورماں سیکی نہ اشت کہ مردماں زوریں دلڈڈی و تسلا بدنت۔ چپ و چاگرد ءَ چارت و پہ راستیں دل تپرکہی گوشتے، اے گوات ءِ گورم سک گندگ انت، پدا جمبری کتہ، اگاں کسے چہ گواچنڈ ءَ رند انگت ہم تیاب ءَ مگیپت، پہ آئی ءَ باز مشکل بیت۔ چہ ناہدا سیکی ءِ اے گالانی اشکنگ ءَ رند بازیں مردمے ءِ دل پہک سست۔ یک جنیں آدمے کہ آئی ءِ دو بچ و لوگ واجہ ہر سئیں زرا اتنت، ہمودا تریں سیاہ ریکانی سرا نشت کہ دلی ایر مرت و چمانی دیما سیاہی ءَ مان شانت۔ آئی ءِ دزگوہار ءَ ہما دمان ءَ چہ جہلگی ءِ گورا رودے آپ آورت و آئی ءِ سر و دلاں پر ریتک۔ چمی ششتنت و دزگوہار ءَ دست ءَ گپت و داران ءَ کاپر ءِ ساہگ ءَ برت و نادینت۔ ہر کس وتی ہیداں اوژناگ ات، پمشکا کس ءَ اینگر دلگوش ہم نہ کت۔ ہر کس چہ وت حیران ات و دل و دینش گوں وتی مردمان ات و پہ ایشی ءَ چشیں وہدا کس میاریگ کنگ نہ بیت۔ ناہدا سیکی میرین ءِ ہمساہگ انت، چوناہیگا سیکی چہ میرین ءَ مستر انت، بلے ہر دوئیں سکیں مزنیں دوستاں، البت یک گپے ءَ ہچ بر نہ ٹہنت۔ ہر یکے چہ ایشاں گوشیت کہ آ چہ دومیگ ءَ میدتر و دریا ورتر و مزن زہرگتر انت و اے نوکیں گپے ہم نہ انت۔ ہمکاریں مردم ہر وہد وتا چہ یک دومی ءَ جوانتر و زانتکارتر گوشنت۔ چوناہیگا ہر دوئیں وتی میدیا برابر و جوان زانتکاراں، چہ میداں یکے ہم نیست کہ اشانی ناہدائی و دریا وردیا مہ منیت۔ ناہدا سیکی یک سالے سپری بوجیگا ہم شتگ ات۔ موسم ءِ کٹگا رند کہ بوجیگ ترت و اتکنت، گڑا سیٹھ لالو ءِ بوجیگ تلس ءِ ناہدا پیرداد و سرنگ میردوست ءَ سیکی باز ساڑات و گلات۔ منتش کہ سیکی یک جوانیں دریا ورد و میدیں مردے کہ پہ جانشوئی ءَ اشی ءِ زیرگ مزنیں زوراکی یے، اے ناہدائی ءَ سرنگی کرزیت۔ چوناہیگا مردم پیسر آئی ءِ منوگر اتنت، بلے چما روچا کہ ناہدا پیرداد و سرنگ میردوست ءَ اے گپ پدر کتگ، میدانی سرجمیں ٹک ءَ سیکی ءِ ناہدائی منت۔ سیکی 45 سال ءِ کتہ کاریں مردمے ات۔ آئی ءِ دو ورنائیں بچ وت ناہدا اتنت۔ ہر دوئیں یداری وتیگ اتنت۔ چوناہیگا آئی ءِ بچاں وتی پت چہ دریا ءِ کارا آزات کتگ و وت کٹ انت و پتا دینت، بلے انگت ہم برے برے پہ سیل و ساواتی زرا روت گوں۔ بچاں پت ءِ زر ءِ آیگ ہچبر وش نہ بیتگ، بلے گوشتی ہم نہ کننت۔ دوشی ہم گوں وتی بچاں چیردانا شتگ ات۔ بچاں وس کت کہ مئیت کہ گوات و گورم انت، بلے آئی ءَ یکے ءِ گپ گوش نہ داشت و کستریں بچ ءِ یدارا شت گوں۔ صباہا مردماں اشکت کہ ناہدا سیکی ہم زرا شتگ گوں وتی ہر دوئیں بچاں، گڑا یک و دو مردماں وت ماں وت گوشت، اے گوات و گورما ہم آرامی نیست۔ نی بگوش، تو چیا زرا شتگ ئے؟ ہر دوئیں یدارانی ناہدا تئی بچاں، بلے مردم لالچا کشتگ۔ پیری و پشت پیری سنگارا پر کتگ و آتکگ، بلے آئی ءِ بچانی ہر دوئیں یدار ہیلتیں نیم بیت۔ دوشی وت شتگ کہ بروپیت و بیاریت۔ مرداں لالچ مزنیں گندگیں چیزے۔ آیاں و ہئو، نی لوگ ءِ مردمش دلاپاں، وتی جان ءِ ہیرا اش ہدا بکن۔ وہدے کہ مردماں دیست کہ ناہدا سیکی مہلہ اتکگ، درست آئی چپ و چاگردا جم بوتاں، جست و پرسش بنگیج کت۔ ناہدا سیکیا وتی تریں چرنی ءِ کر کمیں پرتکنت کہ ہشکتر ببیت و لانکیگی وتی سرا پتات و گوشت، من دوشی زانتگ کہ اے گوات ءِ اثر شر نہ انت، پمیشکا من گوں وتی بچاں زرا شتاں۔ دانکہ صباہ ءَ من یک ڈول گوں گوات، گورم ءُ جمبراں دلگوش بیتگاں۔ صباہ ءَ گوں گوات ءِ پر کنگ ءُ جمبرانی یپارگی مانشانگ ءَ من زانت کہ دریا نی دیمترا سگگ نہ بیت۔ پمیشکا من پہ وتی بچاں گوشت کہ چیرداناں بکش انت، ہولیگاں مان بکن انت ءُ سرجمیں سنگار ءَ بگوش انت کہ پہ میتگ ءَ روگ ءَ بچانپ انت۔ ناہدا کلیر، ناہدا مراد ءُ ناہدا پیرنداد ءُ دگہ بازیں ناہدائی ءَ ما گوشت کہ درستیں سنگار ءَ ہم بگوش انت ءُ ما آچار کت۔ نازک ہم کہ گوں اے دگہ مردماں اوشتاتگ ات ءُ درستیں گپاں گوشدارگ ءَ ات، پہ بے تاہیری یک اناگہ ءَ ناہدا سیکی ءِ باسکی دست جت ءُ گوشتی، ناہدا، تو زاناں ہدک ءِ پت نہ دیستگ؟ بلے اماں، من آئی ءِ راچن دیستگ ات، بلے چم ءَ کمے پشت ات۔ من ناہدا مراد ءَ گوشتگ ات کہ آئی ءَ پہ آیگ ءَ سک کڈن بکنت۔ دل تپرکہ مہ بئے، آ شریں میدے ءُ گوات ءُ گورم ءَ پجہ کاریت، وت ہم کئیت ءُ سنگار ءَ ہم کاریت۔ تو وت پرچا آئی ءَ نہ گوشتگ؟ نازک ءَ پہ شک ءُ شبہی گوشت۔ ماہل ءِ مات، تو وت شرتر زانئے کہ میرین منی شریں دوستے، بلے آ اے گپ ءَ ہچبر نہ سگیت کہ من آئی ءَ بگوشاں کہ میتگ ءَ برو کہ گوات ءُ گورم انت۔ آ وتا چہ من زانتکارتر کنت ءُ منا ترس ات کہ اگاں من وتی بگوشاں، پہ زانت نئیت۔ پمیشکا من ناہدا مراد گوشت کہ بگوشیت ئے۔ دل ءَ اینگر آنگر مکن، مراد آئی ءَ الما گوشیت ءُ آ کئیت، دنیگا چہ سنگار ءَ یکے ہم نیاتکگ۔ ہمے گپ دنیگا ناہدا سیکی ءِ دپا ات کہ یکے ءَ درائینت، آ یک آچارے ظاہریں۔ درستاں وتی چم پہ زرا شانک داتنت، دانکہ یکے اناں بلکیں بازیں آچارے ظاہر انت کہ اے گپ ءِ منینوک ات کہ سنگار پیداک انت۔ پہ اے حالا کہ آیانی مردم پیداک انت، ہر کسی دل چو کلاتا وش بوت۔ کم کما سنگار نزیکتر بیان بوت، میداں یدار ءُ راچنانی پجارگ بنگیج کت۔ نازک ہم دمان دمانا چہ یک نہ یک مردمے ءَ جست کنان ات کہ بلکیں کسے میرین ءِ راچنا پجا بیاریت ءُ چہ دیری بگندیت ءُ ایشیا بگوشیت، بلے ہر یکے ءَ وتی سر چنڈینتگ ات کہ دنیگا میرین ءِ راچن ظاہر نہ انت۔ ہرچ راچن ءُ یدارے کہ نزیکتر بیتگ ات، نازک ءِ دل ءَ درکگے جتگ ات، بلے میرین ءِ راچن گار ات۔ بلوچی plate form YouTube channel.